بسم اللہ الرحمن الرحیم۔ KCO awareness channel ءِ منی گلیں چاروکاں، مرچی مئے ویڈیو بلوچی ایں۔ ہمے موضوع ہمیش انت کہ یکے گوشن نظریاتی اور یکے گوشن جیالے ورکر اور دگہ کا اے گروپ ءِ تہ گون انت کہ آ انچیں مردمے کہ مثال آ سیٹ جن نہ جمپ جن۔ آرا گوشاں ووٹ ءِ ٹیمبا فائدہ چست کنوکیں مردم۔ آرا گوشاں ہوشاریں مردم۔ آ مردم جستیں ہوشاریں کہ اے پارٹی یلہ کن، آ پارٹی رو، آ چہ جیالے ءَ گیشتر فائدہ چست کن اور جستیں ہما کہ مخلصیں نظریاتی ساتھی چہ زیادہ فائدہ ہمے چست کن۔ نظر ءَ تو میں مارا ہمے آئیگا ایں۔ یک مردمے گوں وتی پارٹی ءَ کمٹمنٹ کن، نظریاتی ورکرے، نظریاتی ءَ برو گسا بچا آرت پہ ورگ ءَ نیں، روگنے نیں، گیس خالی ایں۔ آ جو سٹے جا جان، سٹے اودا جان، ایشرا بگر 8 و 10 لکھ، آرا 20 لکھ، 30 لکھ بگر، کروڑے بگر، گڑا اے مردم ءِ بھی بلائیں حیثیت تے۔ اے ما دور ءَ تا چارتا، آ کہ مخلص نظریاتی مردم، نظریاتی ورکر آرا گوشنتے، آ مردم چچ خالی گر سرکاری ہم ٹلو نہ جن، ڈبل رکھو، ڈبل ملے گا۔ شما وڑا خالی گر ہرچوں چست کشی ٹلو بئی، خالی گر سرکاری بئی۔ اے 5 سال و پما 5 سال خالی گر سرکاری ہم بئی، نظریاتی مردم، نظریاتی ورکر۔ ما حیران ہم بئی، اے مردم چون ہوشار ہم، چکا فائدہ چست کن، ہم شنی گوت کم و نوکن گاڑی ماڑی گوں۔ نظریاتی ورکر بیچارہ نہ ٹھیکہ نہ سسٹم اور نہ جستے مراتے، آ بس نظریاتی ہیں نا، آ جیالے ہیں۔ اے مردم کہ جستے سٹی دا، سٹی اودا جننتے، ایشانی بھئی بلا بلائیں گاڑیاں، بلا بلائیں بلڈنگاں، اے بھئی سک ہوشاراں۔ اے ما وڑا گندگاں نہ مردم چون پکنتے، ہمیشانی وڑا بی بی یا نظریاتی بی بی، ورکر بی، کمنٹ بس شما منا کمنٹ بدے۔ شکریہ، thank you very much. ما ہمے گوشاں کہ مخلصی و یک شریں جوانیں عملے، بلے ہمے مخلصی ءِ تہا مردم ءَ را ہما ثمرہ، ہما اجرت ءَ را برسی نہ، یک مردمے مزدوری گندے کنتے، بیگاہ ٹیم ءَ انتظار کن کہ بھئی منی مزدوری منا رسی اور آرا باقاعدہ مزدوری رسیت۔ بلے یک مردمے کار کن، نظریاتی ورکرے، یک سیاسی سوچے داری، یک سیاسی فکرے داری، آ جیالے ورکر، گڑا آ مردم آرا پچا جستیں آئی حق دیگ نہ بیت۔ اے یک سوالے کو پولیٹیکل پارٹی، تمامیں پولیٹیکل پارٹی کہ ہرچی ہستاں، ما انچیں نظریاتی ورکر دیستا تنجری کلنڈے 70 سواراں، چو ڈیو ءَ ڈیو جستیں ریگاں بازار ءَ ڈیو ءَ ڈیو پدا واپس کائنتے۔ ایشانی یعنی خالی گر سرکاری، من درائیں پارٹی نی گپا جنگا ہوں، ما یک کر ٹارگٹ کنگا نہ ہوں۔ گپ ایش کہ مردم وتی مردمانی بالکل آ ما لیڈر کہ بہ بیتیں، آرا اے لوٹی کہ دوست وتی مردمانی، ما کارکن مردمانی باقاعدہ خیالداری پکاں۔ اگہ آ وتی مردمانی خیالداری نہ کن، گڑا مردم کئی کرا بریاں؟ تو اے وڑا و انچو بی کہ پدا مردم ہمے سیاست جندا یلہ کن، دگہ نیمگے ءَ رو، دگہ لینے ءَ روتیں، دگہ کاربارے نیمگ ءَ رو، گڑا اے سیاستی عمل و سیاسی زندگی ایشی مردم ءَ یک دور کنگ یک بلائیں ذریعہ اے۔ کہ جستے آرا نولپٹ کنگ، آرا اگنور کنگ، آئی گپا را حیثیت دیگ نہ، آئی جندا را حیثیت دیگ مہ بیت، گڑا پائدگی چی ایں؟ ما ہمے سمجھی کہ انسان جستے اشرف المخلوقات ایں، آرا کہ اللہ پاک ءَ یک قسم بلائیں حیثیت داتا، انسان ءَ لوٹی کہ آرا ہمے وڑا حیثیت بداں، گڑا وش ایں۔ تو انسان ءَ را حیثیت دے، آ انسان ءِ دل وش بی، آئی خاطر وش بی، آئی زندگی تہ بہتری کے، آئی فیملی زندگی تہ بہتری کے۔ تمامیں نظریاتی ورکر حقا کہ ہستیں پش کپتا منی ویڈیو چارگا، اے ویڈیو ہمانی واسطہ ایں۔ ہما جیالے کہ ووٹانی سرا کوکار کن، جگا کن، ووٹ لیڈر ءَ را دیائینی، او لیڈر ءَ را کٹارینی، پدا ووٹا چہ بعد آ جیالے جستیں اگنور کنگ بی، ہما مردم دیما آرگ بن کہ آ مردم جستیں ہچ وڑا گون نیاں۔ نانی مردمے ءَ ووٹے داتا۔ انو یک کسے بلائیں لکے آبادی بوتا، الیکشن 2024 ءَ پنجگور ءَ ووٹ چکا بوتگاں۔ آیا ووٹانا کئے داتے؟ ہما مردم ءَ ووٹانا داتے کہ آ جیالے بوتگاں، آ جوستیں نظریاتی ساتھی بوتگاں۔ گڑا اے مردم پرچا نظر انداز کنگ بہ بنت؟ اول ہمے مردمانی کار کنگ بہ بنت، ہمے مردمانا ویلی دگ بہ بیت، نون جوستیں گڑا پدا مردم دیما سوچی، دیما کار کن۔ اے وتی ہمے مردم، بنیادی مردم تی ہمیشاں، آ مردم کہ ٹش پشیں بھئی، ووٹ ءِ ٹیمبا پولنگ ءِ سرا گاریں، مردم ءِ کشگ ءِ ٹیمبا گاریں، و واجہ کہ ٹھیکیدار ہمیشیں، اسٹیکر و ٹوکن ہمیشانی ایں، سسٹم ہمیشانی ایں۔ اے وڑ نہ، اے چیز غلط ایں۔ ما اے چیز ءِ سکا مخالفت ءَ کناں۔ با ایز اے ذمہ داریں پنجگور شہری۔ امید کناں کہ منی ویڈیو شمارا پسند بی و شما اے ویڈیو شیئر کریں، منتوار شمئے۔